اعجاز، تو میر بخش ءَ نہ گندے؟ میر بخش من کپان بار گندا۔ اشکار منا چہ شرتریں۔ من پسے یا پسے واسطہ تو جو سلام نہ دے روئے۔ ارے برو وتی پسا بدے، سلام بدے۔ یار میرا۔ السلام علیکم سیٹھ، چونا ایری لوٹے گا؟ اور شما سا کارے ہستے، چکر بیا۔ من وتاس شوہاز کنگا آں۔ من چو اشکتا ابراہیم ءِ کرا شوق وتاس یا۔ برو منا چو کنگی؟ تو برو اگر اور سرا زر سرا، اگر زر سرا نہ داتے، گڑا بجن تے پگر تے۔ شر میر گڑا ایشی دعا مت زانا۔ برو گڑا بیارتے۔ شر میر من وتاس کاریں۔ السلام علیکم۔ ابراہیم، میر ءَ تپنگ لوٹتا۔ تو ہرچ قیمتی ءَ بائی کنے میر زیریتے۔ منا تپنگ بائی نہیں۔ تو چون وان کنے میر لوٹتا؟ بل میر لوٹتا نہ بائی نہیں۔ چون تو تپنگ نہ دے میر مردم۔ میر بخشے مردم۔ منا تپنگ دے گئے من کار ہے۔ تپنگ نہ ملے، میر دستا کپتا۔ من نہ کسے بیا تپنگ پچ کر پیش دار۔ گورو خیال تئی گپ میری۔ چے چون ترا پما کارے کپتا؟ او، من کات کارے کپتا، تو لیکو چارے تو نہ تے، مست کے لوگا، منشی ہم وتاس برتا۔ منا بود بیتا تی وتاس تو منا چی ودا نہ داتا۔ میر من دشمن داری مردم ہے، من کار است، من تو پنگ رہے۔ اے من تو پنگ رہے سر بدے۔ تو میرا دھمکی دے گا ہے؟ یعنی کچھ نہیں۔ میر گڑا شہر نہ دے۔ میر من غریب ہیں تو گورا کے بولے من دے تو اشکت نہ کنے۔ اچھی بھی دانک بھی۔ بس یار ہے۔ آدھا کیلو تیرے موارے۔ من غریب میر واللہ مارا عذاب کتا۔ ابراہیم اچو مجن منا کہ دھمکی دا۔ بخشی ءَ وقت داشت تیر نہ وارتا۔ شما کار وقت نہ۔ ما تو میر بخشی بچا خبر داتا، داتا، ہاں؟ میر من تئی بچک پجہ نیاورتگاں۔ منی بختا بتا بدے او کہ پاکٹی کتن سگریٹ بدے۔ بلے واجہ انی دئین میں۔ 400 واجہ من ترا دگہ ٹیم دی انی نیست ہیں۔ پدا منی بچکا نگل لینا ہے۔ اناں واجہ نگل لینا نہیں۔ یا اللہ، اے چونیں میرے تو مئے سرا داتا۔ اشانی ظلماں مارا تباہ کو۔ اے بلایا ہدا تو وت دور کن۔ مرچیگیں کمائی ہمیشی برتنت ء نی دیما اللہ تو وائر بکن۔ سلام علیکم سیٹھ، تو مچ پریشان ئے؟ آ وڑے اے میتگ ءِ میراں مارا پریشان کتا۔ او اے میر نہ، یا من وتاس برتا، وتی بچ گرا تا، من لوگ مرتے، وتی وتاس، من وتاس برتگیں۔ او مرچی زر ہمشی منی برتاں، نی دیما اللہ وائر بکن۔ اللہ وائر بے با، اے وڑے میر معتبر مارا نہ لوٹی، اے وڑے میر معتبرے۔ سر وڑا سیٹھ لال، نیم سیر شکر مارا بدے گا۔ نیم سیر شکر؟ آؤ۔ میں غریباں ہمیں نیم سیر ہم۔ بیا واجہ۔ باز نہ بیتاں واجہ، 80 کلدار بدے۔ یار سیٹھ لال، منی بار پہلا لانا سر، مہادیو بار مار۔ شر گڑا مسئلہ ہی نہیں۔ شر گڑا وش۔ باہر نہ مت۔ شر گڑا۔ وش۔ کہ نہیں گا یہ ہمارا کوئی۔ ہاں، تو میں یار کچھ فریج ہے۔ ہم لے جاتے کہ چارگ واسطہ۔ تو چور روک روک چارگ ہے۔ تو باہر ورتا۔ ادھر بھلے میرے کنے ایک منی برات وتاس پک گتا۔ منے کو ہم جواب کنے۔ میں کوکارو گپ کنے۔ ہم میرا اچھی من کنا منا جواب کرنے۔ تو میرے ترا غریبانی ذرا میر کتا۔ درست غریبانی ذرا کر گونا۔ میں نے کو ہم جواب مکا تو سائنٹی اور گردن رہے ہوں۔ تو منا موت دھمکی دے، منا موت کرنا ترسی۔ پتی رایا کر مفت من اچھے ہونے سرا دیا۔ ارے جواب ہرچی کھنے بکھاں۔ بزی روتی بارہ۔ اللہ گریب کار مدام گیگ و گور بی بی۔ اللہ گریب کار مدام گیگ و گور بی بی۔ ٹھیک ہو تو میں کہہ سا۔ یار، کجا کرتا؟ میں دشی بیتا۔ خیر دا۔ یار پادا۔ آئے دا۔ من مفت نہ بیراں تو بلور بیراں۔ میار منا تئی سر سوگند اچھی طرح تو من نیران۔ اے زندگی مات ہے۔ اے نازاکیں براس ءَ کئے دور دار؟ میر بخشی ءَ۔ میر بخشی۔ پتہ لوگ، نوکیں لوگ ءَ برے یا لوگ یاں۔ جب تک تو میر بخشی ءَ نہ جنے، وتی شکل ءَ پیمہ دار۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ پکا؟ وعدہ؟ وعدہ۔ یار۔ تو دیم دیم مانگندی لگے۔ گوارام ءَ تی گمر آدی۔ پکا؟ بگنتی بیارتی۔ کلاس ءَ بگندی۔ گونم من دل تسلی بی آپوا۔ گڑا ابراہیم تو چے فیصلہ کتا؟ میر زوراکے، منی دست نہ رسیں۔ وڑے نہ وڑے میر کنگ لوٹی۔ اٹ کوئی شما بدیائے۔ میر ہیبتان وا میر بخشی لوٹائینتا، بلے میر بخشی فیصلہ نہ کو۔ نی وا دگہ راہ نے، اگاں بیگ گڑا بس جنگ۔ ما جنگ نبی، ما غریبیں مردمے۔ زر والا و طاقتوریں مردمے۔ اللہ گریب کار مدام گیگ و گور بی بی۔ اللہ گریب کار مدام گیگ و گور بی بی۔ آنگوارم بر وتی نفس دست بیگے۔ مرا ہلاس کو، میں موتراں با، میں زراں با، پساں میں ایلی مال دولت میں برترندی۔ یکے میں گورے پشکے سرک کو۔ میر شونی وڑے نہ وڑے بکنے۔ اشا سجی میتگ برباد کو۔ اے میتگ یک زوراکیں مردگی نے۔ کئے میرا کو جنگ بکن۔ انشاءاللہ نی میرا زندگی مات ایں، انشاءاللہ میرا زندگی نہ ایں۔ میرا نی وتی زندگی روچ وارتگ۔ تو وش نہ بیتو، نی شے وڑے نہ وڑے بکنے۔ ناکوزتکے بیرا بگرے۔ ما وتی ناکوزتکے ہونا میرا معاف نہ کنوں۔ او گوارام گپا آیا۔ ہلو ابراہیم۔ گوارام، جلدی بیا، من ضروری کار یا۔ چکاری کب تک کم من آرام دے بارے۔ ہمیشہ جلدی بیا من کرا۔ بس شری پریشان مبو، پیداکاں۔ میر بخشی! ناکوزتک تو سرتے وات ورے۔ میر بخشی! میر بخشی ءَ مردم تو کئے منا دھمکی دے۔ موت آتکگاں۔ بس، دپا سنبھال ورکاں۔ اوقاتا ڈن شتگے نی، میر بخشی کو کنگا۔ میر بخشی مردم تو سرتے وات نہ ورے۔ اے بچکاں دارگ نبی۔ میر بخشی یل کن، منا مڑ پیش دار۔ مطلب اچھے صدا نہ تی اب پشت یاد کن۔ دپتری کس میر بخشی نہ مڑی۔ آئی گوارم میر بخشی چمچہ گپتا۔ ما شن کارا وت بانا۔ شن وڑا وت بانا۔ میر بخشی تو آئے دا۔ انا یادی ترا کو میر بخشی گوشن کو ما۔ بخشی ترا گتا نی، میر بخشی موت اتکا بے فرمائش نہ گوشتا۔ یہ قاضی ہے آواز۔ ارے قاضی چی بی؟ آئے ترا تی موتا ادا آرتا۔ واہ، برام جاتا تئی ہونا منا ریچا۔ کہہ بے منی ہونا بریچے۔ تو نی شہادتا وان۔ رندا ترا شہادت نصیب بی۔ اشیا کشاں بلے ترا گیشتر اشتاپ۔ تو منا جنے؟ آو ترا ہے نا۔ ترا چشیں دل کجے بجن پیش دار۔